السلام عليكم ورحمة الله وبركاته، معكم يوسف من خلال شاشة متميزة جوكوميونيك تي في. سوف نتطرق الآن إلى بعض الأنشطة الخاصة بتعلم اللغة الألمانية لفائدة الراغبين الذهاب إلى هذه الدولة المتميزة ألمانيا، وكذلك الراغبين بالتحدث والتكلم بها. هيا بنا نستفيد. إذن سوف نقدمكم الآن بعض الأنشطة. النشاط الأول هو إيغ جيسن زي، ملء الفراغات بعد الكلمات إست زيند بين بيست وبعد الحروف أ إن تي. فير إست فراو باير داس إش. Alors, on va choisir bien sûr das bin ich. Maintenant, c'est moi. Das bin ich. Wer ist Frau Bayer? Qui est Madame Bayer? Das bin ich. C'est moi. Das bin ich. Und Wir sind sie. At that, it's ma, le verbe to sein. Tistamel prosos la présentation. Wer ist Frau Bayer? Das bin ich. Und wer sind sie? Et toi? Et vous? Qui êtes-vous? Und wer sind Sie? Mein Name ist Sawyer. Wer ist Frau Bayer? Frau. Wer ist Frau Bayer? Das bin ich. Und wer sind Sie? Mein Name ist Sawyer. Sawyer. Wie hieß du? C'est de l'autre échelle, la terminaison. Voilà, comment tu t'appelles? Wie hieß du? Comment tu t'appelles? Ich heiße Sabin und du. Mein Name ist Ingrid. Und dann sofort. Wer ist Frau Bayer? Das bin ich. Ça veut dire c'est moi. Und wer sind Sie? Et qui êtes-vous? Mein Name ist Sauer. Wie hieß du? Ich heiße Sabine. Und du? Mein Name ist Ingrid. Alors, ça vous aide. Wer, باش تحكموا نيت في البرونسياسيون ديال اللغه الالمانيه، باش تحكموا نيت في النطق باللغه الالمانيه. Wer ist Frau Bayer? Das bin ich. Und wer sind Sie? Mein Name ist Sayer. Wie heißt du? Ich heiße Sabine. Und du? Mein Name ist Ingrid. C'était ma visi. Mais vous, faites la lettre, nous allons la terminaison. Wie hissen Sie? Ich heiße. Ich heiße Ingrid. Ich heiße Roder und Sie. Ich heiße Roder und Sie. Mein Name ist Werfel. Alors, qu'est-ce que vous avez dit?
هناك فعلين أساسيين في لا بريزونطاسيون باللغة الألمانية من المبتدئين، هو تدزعين معناه لو فيرب اتر جو سوي توي اي لي نو سام، لو فيرب اتر باللغة الفرنسية، وكذلك سابولي باللغة الفرنسية تو هيسن، تو هيسن جو مابيل ايش هيس تو هيس اتسيتيرا. Alors, ich heiße, dem ist damit der Terminus e. Ich heiße. Voilà, ich heiße Christoph. Ich heiße Christoph. Ich heiße Christoph. Und wer bist du? Qui es-tu? Bist du? Bist, ça veut dire tu. Tu es. Hein? Und wer bist du? Et toi? Qui es-tu? Und wer bist du? Mein Name ist. My name is Ingrid. إذن بهذه الطريقة سوف تتمكنون من التواصل باللغة الألمانية بشكل سلس. إذا الراغبين، الدروس خاصة بالراغبين بالتكلم وتعلم اللغة الألمانية بكل سهولة. لأنك فيما تشوفوا لقد أتممنا النشاط الأول الخاص بهذا اليوم. يعني ملء الفراغات بهذه الأفعال وكذلك بالحروف. إن إتي تسمعوا لي تيرمينيزون باللغة الفرنسية. سوف أعيد مرة ثانية. Wer ist Frau Bayer? Das bin ich. سيما. Und wo und wer? Qui? من أنت؟ Und wer sind Sie? Mein Name ist Sayer. Wie heißt du? Comment tu t'appelles? Wie heißt du? Ich heiße Sabine. Und du? Mein Name ist Ingrid. Ingrid. Wie hießen Sie? Ich heiße Rode. Und Sie? Mein Name ist Werfel. Ich heiße Christoph. Und wer bist du? Mein Name ist Ingrid. Anachatele hua ihre Grammatik. Vergessen Sie. Sauf ein Taref ala hadda fa'lin. To dine, mais le verbe être en français, et hissen, le verbe s'appeler en français. Kif mechfchou, had les deux verbes, ou had le fénin, dine ou hissen, t'istamelou b'chekl mkutif, t'akelum b'loura l'almanya, m'khila la présentation, ou t'kdim. Dine ou hissen. Sauf en com, bimel had le jidouel l'achas b'la conjugaison, dil to dine ou hissen. صريف ديال هاد الفعلين تو ديزاين اند هيسن. الايرو غراماتيكا اير غيسن زي ايش دو زي هادو تيتسمو ضمائر. ايش سافي دير موا، سافي دير جو، موا انا، دو سافي دير انت او انتي، تو زي سافي دير فو ديال لا بوليتيس، فو ديال بوليتيس، فو دو بوليتيس. ايش دو زي ماي نام فير. My name is me. My name is me. Wer? Qui? Men ent. Qui? Men ent. Dein ist. Alors, tu peux me dire. Alors, dein, ich bin, du. Du bist. Du bist. Sie sind. Sie sind. Ich bin, du bist, sie sind. Ich bin, du bist, sie sind. Ich bin, du bist, sie sind. Wer, mein Name, wer ist? Ist. Ist, mein Name ist, wer ist? بالنسبة للverb hissen أقول ich hisse. Ich hisse.
ضروري من هذيك لا تيرمينيزون او خاصها تكون ما تمام. ايش هيس ايش هيس دو هيست هيست نديرو بهذا الشكل هذا. رئيس خسارة رئيس نختارو تي كوبي بوست دو هيس زي هيسن هيسن زي هيسن Ich bin du bist sie sind mein Name ist wer ist denn هذا هو الverb zu sein في التصريف ديالو في الضمائر. Ich bin معناها je suis, du bist معناها tu es, sie sind معناها vous êtes بالنسبه لفو de politesse, mein Name ist wer ist معناها اسمي ou qui es-tu من انت بالنسبه لهيزن معناها اسمي. إيش هيس اسمي دو هيست اسمك او اسمك زي زينسن زي هيسن من اسمكم زي هيسن فوالا. اذا اتممنا النشاط الاول والنشاط الثاني. اذا سوف اقترح لكم هذا النشاط التالي فاس باتس وزامن. اذا هنا ثلاث صور وكذلك حالات تواصلية تقريبا خمس حالات تواصلية. هناك حوارات سوف نقوم بملء هذا الجدول كيف ما تلاحظون. إذن بالنسبة للحالة الأولى هناك شخصين أمام مخبزة بيكيغي. إذن الحالة التواصلية أو حوار يجمع بينهم هو سي غوتن مورغن معناه صباح الخير. غوتن مورغن فراو بايا فراو معناه مدام بايا فراو بايا. غوتن مورغن فراو بايا فيجيز إس إنن كيف حالك. دانك إز غوت معناه شكرا لك سي بيان. إذن الحالة الأولى هي حالة تواصلية سي غوتن مورغن عيدوا معي غوتن مورغن طبيعي غوتن مورغن فراو بايا فيجيت إس إنن عيدوا معي فيجيت إس إنن دانك إس جيت دانك إس جيت سيبيا. alors بالنسبة للحالة الثانية هناك جارتان دو فوازين في الصباح إذن تجرى معهم هذا الحوار غوتن تاك غوتن تاك صباح الخير فخاو صور غوتن تاك فخاو ليدرز فيكيتيس إنن كيف حالك. دانك شكرا دانك غوت ونت إنن دانك أوخ غوت هنا كذلك أوخ
good. وأنا كذلك. إذن بالنسبة للحالة الثالثة جمع بين هاد الشخصين في المساء. في المساء تنقولوا guten Abend. في اليوم guten Tag. في المساء guten Abend. هير فرحاني guten Abend هير كوفمان. يعني هو فرحاني هو كوفمان. الوغ نشوفوا الحالة دي حالة وداع في المساء بين هاد الشخصين هادو. إذن au revoir إلى اللقاء. Auf Wiedersehen. Auf Wiedersehen. Auf Wiedersehen. Auf Wiedersehen. من إلى اللقاء. إلى اللقاء. Auf Wiedersehen. Auf Wiedersehen. Auf Wiedersehen. Auf Wiedersehen. إلى اللقاء. الوغ بالنسبة للحالة الأخيرة هي الحالة للقاء لقاء تجمع بين الصديقين. هالو كريستوف. هالو إنغريد. في إس إز دير. دانك غوت أون دير أوخ غوت دانك أوخ غوت معنى كذلك أنا جيد. هالو كريستوف. سالو كريستوف. هالو إنغريد. سالو إنغريد. في إس دير كيف حالك. دانك غوت. دانك غوت معنى جيد. أونت دير وأنت أونت دير. Auch gut, danke. إذن هذا هو الحوار اللي جمع بين هاد الشخصين. إذن قمنا بملء الجدول A avec C, B avec E, C avec A, D avec B et E avec D. يمكن لكم كذلك تعيدوا الحوار من جديد وتستفدوا باللغة الألمانية. كيف التكلم, كيف التحدث, كيف النطق باللغة الألمانية بشكل جيد. إذن إن شاء الله سوف نتطرق إلى حصص قادمة إن شاء الله من تعلم اللغة الألمانية بالنسبة للمبتدئين الراغبين الذهاب إلى ألمانيا وكذلك الراغبين للتحدث والتواصل بهذه اللغة. كان معكم يوزدال من خلال الشاشة المتميزة جوكومينيك تيفي. إلى اللقاء. Auf Wiedersehen. Tschüss.